السلام علیکم ناظرین گیدان براوی تمام روپنوں کا سمتاتی اسلام شاکرنا سلام علیکم ناظرین گیدان براوی ننا اور نما کلنا گیدانی انینا ناظرین ننا گیدان ٹیئنو نتو مہمان محترم جناب عبدالحمید شہزاد صاحب آرا کے موننا پروگرام ٹیئے سے براوی نشیرس پارے تو داسا نن محترم جناب حمید شہزاد صاحب گزارش کروں کہ وہ برائے مہربانی ننے سے بلوچی نہ غزل سنفی حمید شہزاد صاحب جی دوستا کہ ما ملت والا اسلام شاکر صاحب ہمارا امیوتی زیبائے بیٹے کے تمہارا توقع آتا ہے دیمربی پرما ابھی مشاہ خاص کرنے پر ہمیں براوی پروگرامش پر بلوچی پروگرام کرنے تو میں کہ غزل پشما پیش کرنے پچند منی چم کی من پرتو واب گندن پچند منی چم کی من پرتو واب گندن کھکر من نینا تی دستار گلاب گندن تو دیما روانے من پشتا چو سائے گا گونا تو دیما روانے من پشتا چو سائے گا گونا منی دست خالی ہیں تی دستا گلاب گندن وچند منی چم کی من پرتو واب گندن کھکر من نینا تی دستا گلاب گندن بازو وتی میرانی منا بدے تو پنڈک من فقیرہ وتی میرانی منا بدے تو پنڈک من فقیرہ کشکول منی دستائیں تی دستا زراب گندن واجی پچند منی چم کی من پرتو واب گندن سوچن منا نیلا تی دستا گلاب گندن وقتی کہ تو سنگار کتے چیا منا غفار کنے وعدے کے تو سنگار کنے چیا منا غفار کنے من ورا مشکچا نانا تی دستا کڑیو کباب گندن پچند چم پرتو واب گندن کنٹر منا نینا تی دستا گلاب گندن کدی ہے شب روز بیت اے حمید شہزاد کدی ہے شب روز بیت اے حمید شہزاد واضح نامہ زندہ دہانی آتی دستا مائے کعب گندن وچن منی چم گلاب گندن تی دستا گلاب گندن دامس بلوچی ناظرین داستا کے محترم جناب حمید شہزاد صاحب آرا کے ننے بلوچی دامس شہرس بلفی ناظرین دا چینل ننا اور نما کلنا چینل کل آموز نمیں خواستے اگر چینل آپ اس نوڑے تو چینل سبسکرائب کرو اگر چینل نمیں پسند بارے تو لائک کرو اور شیئر کرو اندہ تو نواری نمیں اجازت خواہی با اللہ نما نگی با